اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ اوئے اس لال نوں ایݙے سما چا۔ آئے مخدوم پور چ مہمان آئے ٻیٹھے ہن۔ اچھا۔ اور وی پچھوں آندے پئے ہن۔ اچھا۔ او جیڑھا تیں 100 دیگ دا سامان آکھیا ہے نا، 100 دیگ دا۔ ہاں۔ او ونڄ تے لے آ۔ او میں بندہ گھل چھوڑیا ہے۔ بندہ ویندا پیا، جھولی کٹ سیک تے روندا ڈھیر ہے۔ اچھا۔ اے لوندے دا دھیا۔ اللہ ٻہوں، ستاں پیڑھیاں توں پچھے ہک پتر دھیا۔ اس نوں جیڑھا دیکھ بھال دی چنڳی کرنی۔ نمبردار صاحب، ڳل اے بھئی، روندیاں دا چھوہر دھیا نے۔ تے 100 دیگ تیرے کن کیش آ؟ صاحب۔ ہاں جی۔ اے جو تیرا لال ڄمیا ہے۔ تے 30 سالاں بعد ڄمیا ہے۔ تے اے 40 یا 30 دیگاں تیرے واسطے کیڑھی شے ہن؟ خدا دے بندیا، بھئی تیرے واسطے 40، 50 کلہ غریباں ہی تقسیم کر۔ ہاں۔ اے جو تیرا لال اتنے عرصے توں بعد ڄمیا ہے۔ ویکھے نا۔ اوئے اللہ واسطہ کریندے پئے، مڑ اوہی ݙے لیساں۔ تے اے اللہ واسطہ بڑا تیرے شان ہے، جڑدی ہے 100 دیگ۔ اے وݙا ذمہ دار ہے۔ تیرا جتنی عوام، رعیت، علاقہ اتنا پیا ہے۔ ایندے وچ کم از کم 400-500 دیگ جیڑھی ہے ہووݨی چاہیدی ہے۔ ہاں۔ جی، جی، ہور ہی پکوا لیساں۔ ہاں۔ نواب صاحب ہو۔ جی۔ بڑے تہاݙا جو پتر ڄمیا تے کوئی خوشیاں تے کوئی دریساں مریساں تے کوئی ٹھمکا ہی چا سݨوایو آ۔ نمبردار صاحب، تیکوں پتہ کائنی اساں کتھوں آئے ٻیٹھے سائیں۔ ہاں۔ جی، جی، اوہی ہݨ جدوں آ ویسے نا۔ اتھے تاں بڑے وݙے پروگرام تھیوݨے ہن۔ او بندیاں نوں ہݨ پتہ لڳدا ودا ہے۔ اے ایاں ترے چار مہینے دا اے حال ہے۔ تے اچھا۔ ہݨ ڄمیا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تاں پر ہݨ بندیاں نوں پتہ لڳدا ودا تے آ ویسے۔ پروگرام کوئی کراؤ سہی۔ جی، جی، کرائینے آں۔ 30 سالاں بعد لمبردار دا پتر دھیا کھوہ نتھیال توں جیڑھا تحصیل اٹھارہ ہزاری ضلع جھنگ دا لمبردار ہے۔ جی ہاں۔ 30 سال بعد کوئی گٹو جیݙا پتر دھیا نے۔ جی ہاں۔ اڄ انہاں دی مبارکی تے تریاں بھراواں ویݨا، امیر ہو ویساں، امیر تے لگا باٹا۔ ٹھیک ہے۔ مل کے نچݨا ڈھول وئی ارمان رہیا، دل سارا دن پریشان رہیا، دل سارا دن پریشان رہیا۔ ہم مل کے نچݨا ڈھول وئی ارمان رہیا، دل سارا دن پریشان رہیا، دل سارا دن پریشان رہیا۔ ہم ایک نال کپڑے، میرے ݙکھاں دے کوئی نہ اپڑے، میرے ݙکھاں دے کوئی نہ اپڑے، وے او ارمان رہیا، دل سارا دن پریشان رہیا۔ شالا دا بناں متاں سر تے لڳاواں وے، شالا دا بناں۔ سوہݨے تاں میرے کول سی، او دل میرا کتھے ڳیا، ہݨ میں وی ڄاݨاں او۔ دل چا ٹریا ڈھولا وے او ارمان رہیا، او دل سارا دن پریشان رہیا، دل سارا دن پریشان رہیا۔ مل کے ٹریا ڈھولا وے او ارمان رہیا، دل سارا دن پریشان رہیا، دل سارا دن پریشان رہیا۔ ٻیٹھی نار تے دھوواں کپڑے، میرے ݙکھاں تے کوئی نہ اپڑے، میرے ݙکھاں تے کوئی نہ اپڑے، وے او ارمان رہیا، ارمان رہیا، دل سارا دن پریشان رہیا۔ او شالا حیاتی ہووی، او سوہݨا ٻہوں ہے۔ اوئے، او میراثی چمنی، او تیری ملکی ہووے۔ لمبردار ہے تیرا پتر ہے؟ جی ہے، میں دا لال ہے۔ لڳدا تاں نہیں تیرا۔ اے میں دا لال ہے۔ اچھا، تیݙو لتری ہے۔ جی ہاں۔ تاں چٹا ٻہوں ہے۔ ہور خیریت ہے؟ جی ہاں، خیر۔ اساں کیویں آئے ہیں؟ کیویں آئے ہو، ݙسو؟ اساں سݨیا لمبردار دا پتر ہویا ہے۔ جی ہاں۔ ایہو ہویا؟ جی ہاں، ایہو ہے۔ مڑ سمجھ ڳئے، سانوں کشا ݙے، مجھ ݙینا ہے، گھوڑی ݙینا ہے، فیڈر نہیں ݙینا فائدہ، جیشا ݙینا ݙے۔ ہتھ ٻدھی ٻیٹھے ہیں۔ صبح دے ٹرے ہیں، تہاݙے بوہے تے شریر ٹنگیا کھلا ہئی، اساں آکھیا ایتھے پتر دھی ہے۔ کھلا ہئی؟ جی، جی، کھلا ہئی۔ اساں چبل نہیں ہے۔ اچھے ٻہو، اچھے ٻہو۔ لمبردار صاحب۔ ہاں جی۔ میں تیرے پتر واسطے پڳ لے آندی، میراثی نہیں، چھیاسی نہیں، میں میراثی آں۔ تیرے پتر نوں پڳ ٻنھاؤں ہاں، مبارکی ݙے۔ او رفو نہ ساٹو، تیں مبارکی وی ݙینے آیا۔ او پہلو لایا لا مبارکی۔ نہیں، میں وݙا پینا نہیں۔ لائے بچڑا لائے۔ شالا حیاتی ہووی، سوہݨا تاں لڳدا ٻیٹھا پڳ۔ اوئے اللہ تو وی لایو۔ الو گئے پیا اینوں دیو۔ زندگی ہوندے۔ سہرے آلے دی ویل ودھ ودھ ہووے ڈھیر۔ او مینوں دیو۔ کتے دی ویل، سہرے آلے دی ویل ودھ ودھ ہووے ڈھیر۔ او تے میراثی آئی، سہرے آلے دی ویل ودھ ودھ ہووے۔ لمبردار، مبارکی دے، ݙینہہ لہندا پیا۔ ٻہوں پردیسی ہاں، جھولے لال۔ منشی صاحب، ہاں۔ او جیڑھا پنجرے دے وچ بٹیرا پیا نا۔ چھوٹا۔ اے چھوٹا۔ اچھا۔ او انہاں نوں مبارکی چا ݙیو۔ او دیکھ لے میں لمبردار۔ او چا ݙیو۔ اے بٹیرے دی لڑائی ہے لمبردار۔ نہیں، نہیں، نسلی بٹیرا۔ نسلی بٹیرا۔ جی ہاں۔ تو سانوں ݙیوݨا ہی بٹیرا ہے۔ ہاں۔ او مینوں گواہیاں تہاݙے ݙسیا۔ جی ہاں۔ ڄمیا تے ٹھوٹھ چکدا تو اس لے تائیں فیڈر نہیں لے ݙتا۔ تو اڄ لے فیڈر نہیں لے ݙتا۔ تو سانوں مبارکی او بٹیرا ݙیوݨا ہی، ہور تو سانوں گدے ݙیوݨی آئے۔